پنجگور ءِ دمگ چتکان ءَ یک لوگے ءِ سرا راکٹ ءِ فائرنگ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسرا دو مردم ٹپی، ٹپی ٹیچنگ ہسپتال پنجگور ءَ سر کنگ بوتگاں۔ پنجگور ءِ دمگ چتکان ءَ یک لوگے ءِ سرا راکٹ ءِ فائرنگ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آسرا دو مردم ٹپی، ٹپی ٹیچنگ ہسپتال پنجگور ءَ سر کنگ بوتگاں۔ گیشیں تفصیلات ءَ زانیں عمر ماجد ءَ چہ۔ جی عمر ماجد، پنجگور ءِ دمگ چتکان ءَ کہ راکٹ فائرنگ ءِ ویل پیش اتکگ، اے بابت ءَ تفصیلات ءَ بگوش گوں۔ جی بانک، مرچی سہب ءِ سر مالا پنجگور ءِ دمگ چتکان کہ پنجگور ءِ مستریں شہر انت، اودا یک راکٹے فائر کنگ بوتا کہ زانگ نہ بیت چہ کجا نیمگ ءَ چہ اتکا، بلے پولیس ءِ گوشگ ہمیش انت کہ اے راکٹ اتکا آبادی ءِ تہا کپتا و یک گسی ءِ سرا کپتا، چشی تہا چہ دو مردم ٹپی بوتگ کہ ٹپیاناں پہ گیشیں علاج ءِ واستہ ٹیچنگ اسپتال پنجگور ءَ برگ بوتا و پولیس و ایدگہ سیکورٹی ادارے ہستا ہما علاقہ اندر ءَ زرتا و مطلب ہما علاقہ ءَ پٹ ءُ پول کنگ ءَ انت۔ تنی وقت زانگ بوگ ءَ نہ انت کہ اے راکٹ چہ کجا فائر کنگ بوتا و ایشی ءِ نشانہ کئے بوتگ۔ تفصیلاتانی واستہ منت وار۔